أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك رحمة للعالمين صدق الله مولانا العظيم صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله استعدت الملك يا Hidayat
خود حضرت مدینہ خود حضرت مدینہ استاد در ملنگ امام ملنگ میں دربار کا استاد در ملنگ امام ملنگ میں دربار کا خوب پیغمبر یا خاتم میں بیزار کا استاد در ملنگ امام ملنگ میں دربار